Zahra Rihosun Hirgiyar, Dumun Bey Sasawas District Kursiyaç Zala Yuhunima, Zahra Rihomat Hosun Hukuma Magas Hakama Bari Kuyas District Bey Nashazar Kutbe, Zahra Rihomat Hirgiyar Kuvat Majlisa Çala. Azziyacum, Zihomat Tawakayaç Majliswa, Zahra Rih Mahadiya Majlisintayu, Zihomat Tawakayaç Majlis Agburaç, Kuvat Milha Şirtiyaç Bey Yitwekal Zalu Agburaç Itmal Halu Bayti Bey, Hosun Zom Magas Hakama Yimrazar Kutbe, Jeti Esasanda. Azokusum, Zaharri Mahad Majlis, Husnizo Ustua, Husnizo Bekachi, Alay Ethiopia Husniyachwa Bandarachbe Yinebruzalu, Zaharri Mahad Agburachbe Yitmalahal Baytibe, Husnizo Magas Hakama, Bari Kuya Harat, Shet Koot, Yimrazar Kutbe, Zit Esasanta. Yi Magas Hakama, Bariyachu Masas Moshebe, Haratayn Dorle, Husnizo Hergigaru Zi Esasu, Koot Majlisach, Magas Hakama Zokutbe, Hergigar Zole Zisat Yosel Takutbeem, İsbara bırat her kavataç be tahrara guma murtiya sabatu. Yibem, her garzo tıkhetay dorle afeyde netbe yeli tuzalu, koot afeyde aç tamalahu. Husin zoğum, hamis damatli reis netbe tıkhetay be yeli tsal sabata. Husin zo kabine mazuk sozo teyesasa. Zaharri Mahad Majlis afeyde açwa azuk sozom, zifederaşin her garbe zaharri mahad tabakayaçum tamalahuma dummum taj matalal zo kamala. Yesas bim, Hirgar zo tıkhetay hamiste amatliya fiyedinat bey, azok sozom higanya fiyedinat bey zimala hajzahanasa, Gesi Abdülmalik Bakar Zaharri Husni Hirgar afiyedinat bey, Gisti Amira Ali Şerif higanya fiyedinat bey tamalahu. Husni zo magas hakam asas bim, Husni zo reisu yakar bizal Zaharri Mahadij Majlis zahanasa, Majlisom tıkhetay hamiste amatliya Husni zo reisinat bey yelitukuta, Gesi Murad Abdülhadi Şerif ve Karabama mullu tababe asabata. Azok sozom, Gesi Raggasa Kafale, Higani Reis Netbe Yeli Tukuta, Hergigarzo Asabateleyu. Harattayn Dor Zaharri Ummat Husni Hukumale, Reis Netbe İsmalahu Gesi Murad Abdülhadi, Kanun Zokutbe, Husni Zo Zimetilladırti Hergigar, Altagrum Kabine Agburasiyu, Hergigarzo Le Akarvuma, Kulluzium Kabine Agbur Netbe İtramadukuta, Hergigarzo Mullu Tababe Asabateyu. Yasasbem, Hattayn, Gesi Ahmad Abdosh, Zimhallakwa Ekonomi Nerot Biro Masul Kot Gesi Efendi Abdulwasi Zitalim Biro Masul Şişti Gesi Ilyas Abdulmalik Harar Bandar Tabtigar Mihraj Chauri Harat Gesi Zaki Ismail Zitijara Industry Mihrawa Bandar Nerot Biro Masul Hamisti Gesi Muhyaddin Ahmed Ziadawa Tourism Biro Masul Sidisti Gesi Hamza Muhammad Ziharashnatwa Darga Nerot Biro Masul ساتي جيسي محمد احمد زافيت كيروت بيرو مسؤول مخنبي زهرري حسني حكومه كابيني اكبرنات بتملعو انا يقر عبدليم زملاحوت بورد توكاي ابي جنت بي زترخبو واربين زهرري مهاد مجلس لي كوت افيدياج تملعو يبن جيسي نبيل مهدي زهرري مهاد مجلس افيديوا جيسي عارف محمد الدوس زهرري مهاد مجلس هيغان افيدي يخنكوت مسبت صوبيم دبايا Gesi Nabil Mahdi, The Federation Hirgar Bey, Zaharri Mahad Tawakayaç Bey, Matmal Hazium Mokale Tufaraka. Husni Zo Hirgar Agburaç, Afediyaç, Reis Açwa Kabine Agburaç Kullum, Zaharri Husni Hukuma Dumum Diwangar Reis, Gesi Ilyas Yahya Ekadinat Bey, Zitrot Ahdiziyu Kamalu. Yizal Bakut Bey Esal, Hajis Zitiyasasa Harattayn Dor, Zaharri Husni Hirgar Diblan Zobim, İsbar bilat herkavataç be, zasalana zakhanasa, yik admi barnamizo, zitkaykale kusozo, hergiwa mirginara. Nehrey, yi hergar, mati esas ti be megal, zikamala hergiwa, mirgibek, min herfat tarakwa bew. Hajis zikanana hergigaruk, min agara da bew, gilizar hebrizinyaw, zakaram nalayu, zahara ruhusni hergar, hegni afedi, gisti Amira Ali Sharif okuilalu. Salve, Şiştayn hergigar, sıcazo kamala maharattayn hergigar le mekbed bebe kadle. Huluf zayu le tutaş mini nesli naru yil zalbe nuk akuta zıkhane ve khunti nara. Azulay be agayna nilazana gdir dersi domeninta. Şa'bi tasa adot, Türkiye yetki salmet, zakna ve khunti hal. يبحث لها ديما حرق قار أقبورات
شعبي وكيل متبه مدجزيو اساس مشبه شعبي من لالو شعبي ذاتو كلمه سوقدا حرقكار زوبي زغحت ساعدوت يا شو زمرمت رنا ازوبقاجي حرقكار اكبورش زدلغو نيروت دلاغاچو كل تحيور بما የሄጁ ዝናሩነት ዝርም ነገር ሆን ተሃል አዘበም ኸጣአቹ ይጦኝኩታ ታምህርጋ ማስለ መቅናነት እስቱ ዝናሩነት እንታ ዝርነው ዝልጦኛው ዘመዶማ አዚያጅ ዝርኦሙ ይጦኝኩት መቅናነት እስጡቦ ዝልጦኛ ጂንስ ያሽላይብም ጂንስ ይባናናራ ምለን ተዘልከመለ ይዛልበ حبري حفك لا شو قدا حرقي أشو زنارونات رنا يوزرنا ساعة كل ساعة شعبي من الالو شعبي زاد حاجة من انتاو شعبي خشونا من انتاو شعبي كل تتين ابو قدا يكملو كتا يتفرق زال جنج احموش درقي زيتانتو انتا زرنيو يبي من ناشمخا زقيني درسي من انتا شعبي تساعدوت لي قدامو تمستهدر كي زتانتو انت ازوبيم شعبي زت حيبري وجنسي ويم شعبي خشونا اصحلو بي يكملو بينا حالي نزال جنسي وخام مورد ما محيجام يتخي سالنات انت امام بي زارعينا علي هلف زارعي حرقيقار شرط زنوت امتا علي دبيم مليت ابي علي زات حرفتهم ملحد من مديجة ليس لقيبة بخون تنارا الزوبي ملايدي بزقني مهر فتاشم من النارون زارو بنخون تنارا جيلي أمان درسي أقينا بيقول من تحس فازا علي قرب دليم ندي زنار بي أخا ذات مطوني زوا حرفت مترخب زو زيكر زي خلقت نويجتي يخني مام بيكت زنارو حرق غاراج بي وركتم شيشتاين دور حرق غار بحمسا جت حجاج ساعة اسبر بلات لو ياشازال رخوب تياج من برتزيوي كارميل جيستي أميرا علي وكويلا لوم حرق غارو حلف زايبي لا يحل علم حس بذاخ قدير جنس زو من انت خلزال نبي وقتي بعد زنا تقوز أخو كتا ساتي أما تاشلي ليكوت كفون زدي تماما يبقى زلت رخب عين ليكوت تديج بايو زلت خونتي انت أخو وقتي إلى هوج زغيني النتيجة أغيني من لازانة ليكوت تبتلون هلو زك نتيجة مرخب لي ليكوت وترانسفورميشن أبورا بعد حقوف درجة بوطاما شعبي حرقوا مرقزة شبه خونتي انت زال ازکو سو هر گیگار زنم لیکوتو ترانسفورمیشن ابو راو حراری خونتی بی تب زایب خونتی ما هر گیگار زوم کوت الفاوش اشتی بی لکوت الفاساتی من انتا ایدالک زالیل زال بی لی ترانسفورمیشن و لیکوتو ترانسفورمیشن ابو راو زسبت نبی خونتی انتا زال یه بیم كتل فاشيشتي تلاقى زنام يا ابو رامز سبتني يوم جهتني وساعة تي لي كوتو ترانسفورميشن ابو ربي حد تلاقى زون تابعت لي تفركان ما يبيك انت حرق قارب حلوف يقدير مسؤولية زطور نبيو خونتي انتزال شعب قدير امانة وانت زطورني جي نوت لي أبني لكوتي عشان نزال ومسو تجمي يي ترانسفورميشن ويمي لكوت درجة كفوين مبورد لي كم زوم حركة ياشكوتا متي شي تيك أبنا حلما يي كم زو حركة بي شو توال موشام درقي يخون زال بايتي كدير دلاغان تيبقى نزال أزوكو سوم زهار الحسني حرقار أقبوراج كل زيوم زي أمة أمانة ومطوربية زديجو وكيلاج انتايو أمة صوم تبزو يتين بوا تبزو يسيمولو يخشال اهري هرقي غارزوخ أمة صوبي مني خشال جيسي أمير علي هرقي غارزوخ حركالي أمة صو تساعدوتو يكتبي بيانا شعول بعد اللي قطواني روت لي داي حواز تساعدوت بلاي حد جنسي موشي يتفرقو لي يلم يسأل قانون مخني يدلك زال دلاغش كله
شعبی زس ادبی زخانه سنتا اور نتیجه متری قبل اتفرکازل اتکم لیک امزوم یاچ ازل ابورلی ابورزو یاچ ازل شعبی خشونو اساس یشمنتا یاچ ازل یی شعبی خشونو اساس زاشما زوتا قانون منتا زوتو ابو راسلم ازو شوتبال یشبال یتفرکزل قانون اس منبر تهل بیو یلی یوج سالو قانونات اسحلو به دلاغلای به مویلزیو انات کرب لتختاتلوت موشد لاگای نبرال ازو کوسو زوتو ابو رات اسحلو به شوتوال قانون یلزالو تختاتلوت نبرال یما بین به خاشع بی یدلگ زالو دلاغات ابو موت اسعب میگل لا ويتكملك اسي منين بيتكملا زوت اساخي خشا زال جنتي وطا ينزل بي زقح تساعد التركي يتيك بحل جهار الحسني هرغار هيك نافيدي جيستي اميرة علي شريفو اللهم قلني لنا جهار الحسني حكومة شيشتين دور هرغار مشينيانيوا حرتين دور هرغار مئسستي بي الى وطاج متعال الزوبي زالناو انياتهم يبيزو نتعالي جهار الحسني حمس امت زليك اطوات زي ترانسفورميشن ابورا زی کوتر فاوشیش تی امت ابو روا کوتر فاوشیش تی بجت امت زی بجت مرواق ازوک سوزم زی دمم دیوان گاروا زیوان نا اوریتر مهرگار کوتر فاوشیش تی امت ابو روا اینک سال به هرگار دو زاشه هرگوه مرگوا ازوک سوزم مرتزولم یی دی ساتی الله باعیرا کوتا این فصلی به همسا نیک بخوانا زیت لایم الوا زیت راسا یونیانا تل اما و با سینم مخ مسود دعا بیم نشینیانا اما کلنا